وجدي عاطلة وصله يقرا قران وذبوا له العالم فلوس. ففتت انا بطريقي، سمعته يقرا قران، شو يقول؟ جاسم تسمع؟ سمعت بس لحن، قلت خل ارجع، شلون ما سمعت ولا كلمه. رجعت، شو الموضوع؟ قلت شوية. وثاني يمكن براسي فد شيء، الناس طلعوا تجي. فلوس. على الفيس امشي. خلنا ادلنا شوية عليه. إيه، هذول راح يدلون. قربت عليه شوية. دنيت هيجي، قلت شنو السالفة؟ باوع لي، ايش قال؟ وقال قلت سمعت وقال، هذا قاعد يحكي بس انا الظاهر ما جاي افرزن الكلام. قلت ما ابي شيء، يقول اذا قرأ القران فصلته دخل قاعد ما انا ايش عندي. فجيت قعدت يمه، باوع عليك، ايش قال؟ صدق الله العظيم. قال غلط وقام.